الزول تيكلت نظام j'espère تيكلت تكوبي là donc mais coupé est-ce que la connexion là il y a un problème ذاك ديال live je sais pas donc ان شاء الله يا ربي تكوبي راه تيكلت voilà. Normalement, c'est que le tagué, ça va. Voilà. ان شاء الله هذيك التاكيت بيا غادي شي ال problème c'est pour ça اي تكوبي j'arrive pas شوي la connexion تروح هاد التوغال donc 50 j'aime ايوا كاين داين ويا oui ازول ça va ça va الحمد لله روتين ان شاء الله بخير. اليوم اش غتوجد ساكا روتين كاساكا خماد كسكس خماد سكسو donc خمارتي دي خدامان donc j'ai profité l'occasion سير صافي نورا ماشي الزول يا سيما تبدا تصور l'équipe donc ça va ça va الحمد لله نورا ça va سالونا مساوية راه يا خاك تعبدي غير mémoire نورا. donc ان شاء الله هدا يتوك ثياضني وذي هو ال live تاعنا الساقي روتين اش غتوجد الساقي comme recette. ها oui parce que سكي واحد سويا عاش بلي دار السوية انتو راه مغارة. donc كي ولدي حقنا كثورة يا سيما نوان خمسة j'aime وكيني يتكوبيا parce que لينا خما فيد كيماري live très bien très bien سير كو يتكوبيا donc خمسة j'aime وكيني تكوبيا live هاكي. والله ركن j'ai fait épaules d'oignon au four بصحتك. donc انا رجو j'ai partagé sur ma chaîne ميمي وهي غالا donc هاد كوبي هكا ال live هاكي ثوايغ t'as partagé ال live هاكي OK صحيت merci merci كميني oui كميني toujours اكل كولا merci روتين صحيت تص روتين toujours فيري نتسع ال live partager merci روتين تنمر. ان شاء الله ادو غاي ام ملاك ادو غاي سميتي هنا يا قيس j'ai partagé ton live oui فهمه غابري فهمه بليك ال live partager même la recette ما ترجعوا ان شاء الله روتين ان شاء الله تبارطاجي دابا تنويه. ان شاء الله oui ان شاء الله. انا درت كاع ديك شمال لينا. super couscous طافي. oui والله علاش كيتم الفنا فنين parce que كلشي خيا روتين سيخيا تاهي سيخيا تغديو سيخيا كل سيخيا donc كلش كلش صغارنا donc automatiquement ديفا فنين. oui c'est bien كاغير دي تمورت صافي ن profiter شو نسا دي تمورت ن profiter كلشي خيالنا هكا كاع شوية bio تخر الى حوايج كي كلي تحانوت. نورا راني غير تروح قيكم ذا اش كتسياني oui اش كت زيد وستقرر راه تايا donc خاطر زعما تم تغديت donc c'est pour ça تقعد تتراقى même ديال la vidéo اللي كنت ديري حتى هي كنت تغديت عاود فرصة كيماني. I am crazy يا سيما ينب يا سيما اول ازول ازول بصمة وسطح باي دبري دادي I am crazy. اليو l'équipe هانت بود بود crazy مازال دارنو ياك l'équipe نينيفان بصحتكم. ها توصل نورا oui déjà كتوصل غا في ماني وجا زرع mais راح ديني حاجة توصل اتسرق supprimer حتى شحال يبان نعاود دينا غدي وتدينا حتى يخدم غير يحنا différence ماشي يخدم غير في الصيفه ماشي كيف كيف mais بصح ديال الحشيشه كلي donc ما راح واحد الدراية ولا تدرع حتى I am crazy تصار. روتين bonsoir ارز bonsoir روتين ارز دي I am crazy ثرفا crazy normal ما ثرفا نا كان اني يدا I am crazy هاكا ما سنعش l'anglais دينا ني غنبدا ومدني غا سنع كلي l'anglais ني غنبدا نكوني صح نكوني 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 en général les Kabyles نسنو كلي l'anglais مدني غا نكينيا نكينيا عطاسي خصها. bonsoir نورا moi aussi طارو 2000 ها كولا كيفاش طارو 2000 ما فهمتش. سلعة الغازات الهضرة I am crazy طارو 2000 ازول crazy. ايوا ثاني تشطح les commentaires وكاع قاعد يطلين سوق بالكم هنا رويين donc يقول انت سين يقول crazy ياك روتين. الخير هانت ريم داي خير نورا crazy ما يصل l'anglais اش crazy سمر ما بس نعرف وذا قصي النار الخير. ثانك ما لي روتين. أزول أزول oui. واش في la page تاعك؟ تنقل يعني هي تاع واش ويسي تاكي كان يتفكر داك البواقي تا التاريخ اليوم داك. انتما قبايل كامل قبايل هنا oui هذه قبايل كنورة تاع قبايل روتين تاع قبايل كيم تاع قبايل ونكيني تاع قبايل تراكيريزي oui oui يعني صندوق الجمعة أمشي أمشي تارو ماشي أمشي كيا راح أو داك يدار خو داك يدار هذه الورقة زداو تفضل الدين يقام كي الجمعة تحضيرة كان لازم نديرون هذا تاريخ اليوم donc ديالو الجمعة ديالو الحد ايقا شو ثيابا. انا قبيلية عربوشة donc انتي قبيلية عربوشة donc تقبيل عقيكم كاع كاع voilà. كاتي en vacances oui هذه ماذا فيه هيا فقرا فيها تقبيل اسكا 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 الاحد سجل السبت يربي الجمعة تخمر الخميس parce que فاسي غاك تخمر ديك التليفون est-ce que تخمر الجمعة سجل تخمر شو منا اسمع سيد مليحة يا نيس خميج يكون كان شو سجل الأحد تقضية تخمر الأحد تخمر الجمعة تخمر الخميس d'abord الخميس après الجمعة après الأحد ذا يجي ونتفكر إثني دارو كذا وبس أي تاعو يون مش كيف يون هادو غير أو داكور راسي كي ديني غندعث نتا نا اسمي ما أرجع اسمي ما أيام كريزي فكيزنت parce que الخميس نخدم ديك les fautes donc فاسي راس ناس تعوض ثاني يزند الجمعة donc puisque ال week-end قيم خمس ديالو الجمعة اكو زكا الأحد هذه غار donc ديالو la date زكا فين السبت سنتي تفكيرة يا انا تحضيري حنا تسالون la date كماي هيا نيس مقيتو الو الخميس ليك supprimer وناك فاسير اروس او دا او داك هاي دنيا مي تكفير هادو غير تاع الجمعة en tout cas ما لا فيها التوقويق واخا قامت تقبايل ذايل bon courage يعني والله mes enfants c'est les vacances نكوني مازال نكوني c'est la période des examens donc خدمة les devoirs وكير préparatoire تحضيري donc كي حتى كازند ال week-end des exercices تاعهم يخدموا في المدة تاعي ساعة زيت تيرمون بروت يعني سبقول ذاكيو دي السطر كاع القران كي تخدم ولي يدوري هذاك الخميس كي ابري دارو هذاك الجمعة إذا شوف أسكا 16 ولا يا ذا الخميس 17 أزكى 20 صار قضية أزكى 19 روح روح الخميس اللي ذاك ومن بعد نفهم فين يسدار وشية يا ساقي ودا كان اي والله يعني سيقه ساق غم 7 أزكى الحد شفت العربية voilà أزكى الحد فكيزند ثوريزند الأحد نزداو نتودع voilà donc السبت وزنت فكرة حنا الاثنين يرجعوا يقراو عندك كتلقى I am crazy. هنا تكون بقات غير السب تفهموا العربي يا كي نكتب نفهم روتين جاوبين I am crazy. شكرا تعرك انت خمس في اللام ويا يما ايوا الخميس اللي كنفكر وساو الماضي ماضي هي je comprends mais je sais pas l'écrire. روتين فهمت عرفت mais بصح وسينات عجبك crazy روتين مزية ما تعرفيش تكتبي تعملي جدها باين من الضحك. سميتي روتين تصنض تشكى عليك روتين toujours. روتين وقتاش خرجوا عطلة عندكم؟ إياغ تقريبا اليوم كوني مازال حالا ما normalement 26 لا 26 مارس باقية خدمة ما يا اخي غير شفيت ديال live ني لكن لا ياكني سميتي كني toujours قارص امير كمال إيماني من خدمة خمغام سميتو من الجيران كان commentaire mais بصح خمغام من خمغام abonnés حنا عطاوهم السمانه شي كاع غامين يا خي خاطر من غير كان السيني ني روز قلب غثكم تينارو باش تفاقوا بلي كذي سميت mais ولي غا من ايام crazy تا ما عندك يا ال abonnés voilà merci. ها انا صح نضحك معاك برك en France 15 jours امزاكيا donc ما نكونيش 15 jours لازم تتاكل les vacances mais بصح نكوني c'est la période des examens ثورة هني نتورا كنت les devoirs après normalement le 5 mars les compositions كي تجيني la crise ايغا supprimer مثل تعلم les chaînes j'ai rien compris ممكن حاجة غتويغ ميدان يون ميدان يون امي تري فهمه طارو طارو يظل فرحه غتصلصا كلي بغا 2000 وزغاشم ايام crazy pourquoi يتصبان juste بدينا ميمي فاقه بليك صبان الصبح كي كلان après mais ويا غير دير chiffre ني سميتي سقارن عندك ني لا analytique عندك ني تران الحساب même les abonnés ني شوتينغ mais pourquoi اتفضل دينا هذه حساب ني parce que mais تبدي la date voilà نروح crazy c'est Cathy non c'est pas Cathy je pense غير غتيدينا وحشة تلفون طلع على جال دارو abonnés بالمشاهدة تاع الحفلات مرات يدخلوا 20 يقعدوا 5 justement فرحان mais pourquoi غانكيني غانكيني خماس نوك abonnés يقيم abonné ني عطاسو mais خما abonnés شمني فرحة mais هاد تغاين يون يون هاد التاين مازال يتشي طاح ضغ 2000 ني وقيلا مازال يتياثا يا ظلي بضعة 2008 متغسي فرحة معليش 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 il faut faire toujours des lives justement قيه يومين كاع نستفاد سي معاك فؤاد كما سينوك لي زيكزا انا نبقي بغا نحفظها نبقي بغا نغرا غير روتين هادو غير ليكم aussi des vidéos c'est vrai. شي تشيطك نقارن ماشي سوف العقل normal يقرا غير فايق شطح شطح كان تورين كوماسايا مشوار. donc كل حاجة وقتيس كنقارن درجه بدرجة. voilà donc عندي شوية pâtes نعطيهم لك كي نقعد ان شاء الله ان شاء الله ان شاء الله. ازول ازول موالي يا سيما، ازول موالي ازول موالي ازول عزيز. لا لا فلاش اكسبريسي تروحو ايام كرزي. شوفي تبادل تاع الحفلة ما يبقاوش يطيروا مرات كي تخرجي بواحد ولا زوج خير من والو. ايه بصح ذا مي بصح اسمي ما اي غانكيلي وقالنيكم يخدم مع ابوني قيما جا روحنا لا هذاك الشيء ما غارسنا حنا فغ نا تفضل وكاع ديجا ا كومونتير ايام كريدي انت ما تمديش المفاتيح نا تركين تركين. روتين روتين حب تزرق نولي مشهورة ويا ما ثويضا كني راكولاني بلوت الشاشة شوية تفال. نو ساغ كنقارن سان ساغ سقارن ساغي منسيا voilà ما راني prépare فوالو. اليوم l'anniversaire تاعي نقعد كي كالسلطان هي préparer ني ثنيا ديما مرة يطلعوا مرة يهبطوا c'est normal. مما الا عندك بزاف مشتركين voilà خاطر mais non d'un seul coup زرا شحال يروح لازم هذا الدنيا 15 عرفتي كنت choquée كان يقضى صلابتنز يون يون قيل حاولت كنت حاولت يوي اثني اشطح ايام crazy اشطح joyeux anniversaire. صحيت واش جبتي لي عاود شاكولا عيد ميلادك اليوم. فرحوني اليوم لازم يطلع ال live ماشي كان 8 لازم نشوف 100. هذا هو ال cadeau تاع l'anniversaire اليوم. موسي كولا يتقرر جميل مسفهمه روتين. happy birthday to you. thank you merci. ليلى وتعاوني une invitation après ليلى تويا وحبيت طلة وبصمة. كتبت لنا الجيران عند الدوار عند الدوار شوية نقيمة تنزيها من الدوار تولنا لنا c'est bon joyeux anniversaire والله يسلمك صحيت. donc وصلوا لي c'était live cadeau d'anniversaire. محمد ها ها بصمة وطلة ومن بعد الهربة. moi non l'erreur non l'erreur فرحة mon anniversaire est passé normal c'est l'Algérie. اي والله الجزائر الجزائر عافاكم وصلنا التسعين وقيا وقيا صندوق الفرج l'anniversaire encore السيا. السيدي monsieur Moustache disponible c'est monsieur Moustache كيا. Pourquoi t'as pas écrit dans le titre? هذه زراك le monde entier c'est l'anniversaire encore là ouais. يا رانا كان حنا في حنا وكذا هذيك شمل ال live الزان ويلا. اه oui c'est sûr حياة il faut que me sauve. لو كوني نقي ما يكفى ال live محمد. انا ملي خص تجي ندور ال live يكفى كاين قيمة غتنزيها. تين حتى انا جاز عيد ميلادي هذا الشهر. مزيانه في مارس. مبروك العقوبة سنطون بزاف بزاف كني عود ديال وشا انا مشات خريفه. ماشي 100 بزاف. الله غالب. محمد شكون حياة؟ علاش دابا يا محمد راهي تقول لك شكون حياة؟ يا كتوا لازم زي كيما تاكلي اسمك حياة. سكت نزيد تاكليزي اسمي حياة. محمد بعتني 30 أكتوبر. روتين دي شتوا mois d'octobre. Ok, j'ai compris. Mohamed, aujourd'hui c'est la fête. اشو la fête الا عليك بلي انا يا ربي y a pas de fête y a pas de fête نقولي ننهي ديك انا كيا. Non j'ai trompé. وين راهي كاتي؟ ما راهيش جاية ما تسيق كاتي تن تسيكي سقبالكم روتينا تاكلي البركوكس ولا تاكلي ودوك الطبر وسنير. كاتي فزها محمد معليش. المهم نسالك cadeau في مارس كوليزي. محمد حبست الكادوات من العام اللي فات. زيديني على surcharge. حتى العام هذا ما جاونيش cadeau ات. كيف تسالي cadeau لا يجوز. خرج live كريزي. الله لازم نكون مشعشع. كاتي bonsoir chère Makola, je viens de terminer mon dernier dîner. Mon dernier. Désolée pour le retard. يا سيما يا سيما إلا معنا سقسينك في اللعب. أني غاك تدوي. bonsoir كاتو. روتين الزولا كاتي. سقسي فيلم ام والي، سقسي فيلم اسميس كاتي. سقسيتك فيلم. Joyeux anniversaire ma beauté. Le cadeau c'est bien sur moi. Merci صحيت النمر. محمد ثلوي ثبالوي ورث عقيل فاطمة قالتي أمكتش l'essentiel l'encourage rester il faut نروح. وين تروح؟ اسمي كاتي. مسيو محمد لم يلام وزل في اللون. السلام عليكم عزول يا سيما يا سيما ينم مرحبا يسمع ال live. امك اللي ضولتما ça va ça va الحمد لله. ايام كريزي وعليكم السلام. لاميا حياة الزلف لما ولتما. Non, tu peux rester dans le live de ma copine وحلينا قيمة ديال لايفين شحال ما يكفى. donc تولا ديال القيمة ديال الخيرات. لا لا مو فرحت كي نصيب القبايل هنا قيكون كوكو القبايل ذاك donc كل كان ايام تشريزي يشبه عبيد نتسات مشكل تبغى تجايا نسقوقي صارفت يمكن تعرفت شوية كان غير ما تقوقي صارفت تقلبها لي محرص غيماني ولا فهني دنك تقبيلي روتين ما بال tu me manques. ازول في اللملميه. bon courage يا محمد. روتين tu افراح فرح روتين هاد تسيكي قبالكم. سويس محمد hier vraiment j'ai fait une conférence ça زيغ كذا غرانو كي لنا يدي يا سيما نون شخصية الجزائر. لا ملاو كيف فرح غطستورا غس فرح كسدوك كسدوك ينك بقاع حنس قبايل ساكي قيك ما ياري قبايل. merci beaucoup كاتي لاميا bonsoir روتين. حبيت نفهم علاه تضحكي وانتي زدتي في اكتوبر. اي اي نكيني مقابلي في فيفري روتين نكتفسوث نكحب يا الله روتين ça va ma belle محمد محمد ايام كريزي محمد لامو تحية القبايل oui vive نكونيا نوسي لي با نورا نورا تروح ناض تسقي نورا صبت سوق بالكون ام والي اتنتو ساتكاتي ام والي كولا امشي لادام امشي لادام فهمة غمي اكيد تاروس ترى كولا انا ما نعرفش القبايليه مليح يا غير تكلي خضر والله مزمله بغينا نسقوقوا السنيني مزيان كي نديري بلي كمية قبايل ça va كاتي merci non كولا y a des Kabyles et des كابيشو يا تنورا تصب سوق بالكا يا سي نورا تيجي راه حرج فيفري تان روتين روتين اكتوبر كاتي ça va حياتها عرف عرفتيني ياك انا كنت معاكم الصباح في عرض مهدي لم يلامو كاتي روتين تيان مالا طفيت روتين روتين bon courage كريزي لم يراني نقول وين شتك نورا مبروك يا الزول استغفر الله وعلاش ها oui حياة c'est moi نورا اثنا نورا صار الجمهور نورا quand je te vois je serai très bien صار زهرة نورا اماك سميس امشي سمي ما ولت مع كولا وسمني كولا ايام كريزي نورا كانت استنشق الهواء تحلب البقرة روتين تصا comme d'habitude روتين روتين ما يقدروش يسير ديال فرصة باش بك روتين لا تصا اسمها كوكا كولا ماشي كوما كولا هاينه كريزي اسمي كولا كوكا كولا حمود بولي كاتي non y a كولا première place avec روتين puis نورا et ام والي deuxième حياة ها نورا تحلب البقرة انت هي متشارفين voilà نورا تحلب البقرة. محمد ديكور تحياتي اختي الكريمة بالتوفيق والنجاح ان شاء الله تبارك الله عليك الله يعطيك الصحة شكرا شكرا. كاتي دينا مرحبا بك في ال live نا في الحفل زغاش كيتفهموا مرحبا بك في ال live. وين راهي ام ملاك نمدلها بلاصة في قلبي ام ملاك شمد لينا شي طوح من بعد يتكوبي ال live après يدو غيره ثلاثة يغنين ولا روحي يسميس parce que la première fois تحشم donc روحي يسميس clavier ديالي مهبول كيفي معليش. محمد ديكور تحياتي لجميع الحضور الكريم رحبوا الاخ محمد محمد ابراهيم مرحبا بك كريزي ترحب بك نورا اكني نزول حياة عجبتني أطس نحب ناس زهوانية اللي غير تضحك شكون قال لي مرحبا بك كولا شكون قال لك مرحبا هادو غير تقرا راستو كريزي تحياتي اختي الكريمة لاميا نورا اكلين سمحي لو بير سميس ميساجينا مازول يا سي مينم مرحبا يسم روتين oui صبحتي faire manger هادي وانا منسيا نكون نسترازيك donc. نوري سارة هلا يا سيما مرحبا يا هلا يا هلا. كاتي deuxième موح مرحبا. Deuxième موح مرحبا. فاهمة ماما حياة راني مهبولة كيفك. وصفات أم علي واش راكي كاتي؟ أنا متقال أم علي واش راكي؟ نهار كامل وانا نضحك مليح. ايام crazy مليح كي وليت نعجب. ام والي سقسيت عليك. deuxième نورا ازول كاتي deuxième نورا ازول. محمد ديكور كاتي تحياتي. ام والي توحشتك عجوزتي. يتوحشك الخير والربح حبيبتي. ام علي وجدت الشورى نغمة وجدت الشورى وجريتي normalement كنت عندكم اصلا متهقة. ام علي abonnée عندك ولد مثل عزيز. ميرسي لاميا لامو صحي تتص لاميا من عند ربي نحب المهابل. ماشي مهبل juste كيفاش يقول يعني الثقة طرف كان حمية نقصر تقصير تنصام. نورا اكلين ازولي في انا بفاز ازولي نورا اكنين. محمد ديكور ازول donc يقفيوك bien. والله راني مع القراجم مشكيتش عليكم. بدي فكر بشفا ام علي وستت ثوال من donc بدي فكر بشفا ازول نورا. ازول نورا وانا حياة صافي ربي يخفف علينا يا محينك. على كاين زوج نورات oui شمت تسنف تزجيهنا live هكيا ستينا غياسيا ما كنت نورا وهشام وكنت نورا اكنين. كاين برا ان شاء الله ان شاء الله. ام والي بشفى عليك ام والي. ها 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 الله يسلمك. لاميا يفهموني ضحكوا ونزهو اخرتها موت حياة. اي والله واش من نورا ازول نورا ام والي ما نجي نزوركم بشفا عمري. بلي جي روح تزور تمغارتي مزداوض شويه كي الفاكهه دوك فوسيم واد روح تزور تمغارتي معزيزن. لميا ابونيتي عندي زوج نورات زوج نوارات. وصفات ام علي ارواحي مرحبا بك. وهشام صحيت oui abonnée عندك حياة. مصباح عند مهدي مالا كيفاش دخلت هنا من عندك منتدى. روتين bisou bisou gratuit. روحي طيبي لي شويه شوربه. روحي كاتم ثقة روحي تزبط شويه الشوربه. محمد ديكور كاتي دينا منوره. Merci ma douce, toi aussi tu es une lumière pour nous. Merci beaucoup صحيت أكنين نورا ثلميرت. ميرسي كاتي. I am crazy ربي يحفظك لميا. لا نجيب لها 20 كيلو لحم مع 2 كيلو بنان ولا أناناس غير مخير قيسا قساتي شي ثمكم حاشا ام والي. كولا جات من عندي لاميا زرقي ها ها ها. لا لا مرحبا بك اختي لاميا، شرفتينا بالحضور. انا ما نزرقش انا نرحب. بلا مزية حبيبتي حياة. عاودوا فتحوا live ضحكونا نحونا الدودة اللي في قلبنا هنايا غير الضحك. لقيت تستعرف تي بورتو تقبايين وكنت غاشي محاصر ماني وستعرف وفي بالي هضر استعرف. ثاني ميرثا عزيزت كاتي فوالا ادو دابا تي غير وحدها لامية دونك وين متي تمسفهم مزيان الكوت. مكان ام علي غالي والطلب رخيص نجيب لها من الستيل ريستورون نتاع الزازكا ديريكت سخونة. مي بصح ديال دار تمغارتي صموض يقص يداور سي تيزيا. اعطيني مفتاح ولتما ندخل عند اخرين. اوكي اش تميمي ابري داكور. اوكي ميمي تكفي لا يا ناس نا يا ناس ما تكفي التمرينين. ها هتكون حياة قلبي مدود والله. ها je pense pas تجرى قبوشي سيل دير احتصا كاتي والله كولا هدري هندي لا تعرفيها والله مزمرة الهندية القبيلة تسارق راك تعرف مضحضة الهندي هكا كاتي. ام والي je suis abonnée à ta chaîne, bonne continuation. Voilà, نتقرا نورا اكنينا ام والي اقيا abonnée غورم. ها وهذيك ما ام والي قد حافظت كاع شطح les abonnés قي les abonnés كنت تروح نغورم. اش كاع غد كرا صافي دكرا خاص مدايغ شطح. لم يلامو معليش عادي. لم هذا بيت ولا حساب. تهضرت لك طفق شطح mais ام والي ميرسي نورا عزيز. حساب حياة jamais ندير قناة آلاف حسابات يروحوا نفورماتي التليفون يروحوا كامل. واش هو ال cadeau اللي نجيبهولك كولا الشرطي واش تحبي؟ الشرط الوحيد كل ما نفتح ال live نلقاكم ذيالي وكذا ال cadeau تاعي خطر ما تكشم غير live صماو ويا كوكو ذا قصرو ذينا دفضي مانيش كيفاش راك تهدر وحدك. donc ما كنتي دفعو كا كي toujours الا واش هاديني وكي plus beau cadeau غوري. لاميا انا طلع غدي ونوضت لقي قناتي اختفت. لماذا؟ ابونيت عند الكل. لم يلام شكرا صحي تتصطس. donc حتى انت خويا محمد نمدولك قفطان باش تدخل t'abonner. voilà ماشي قفطان غير كيديني غير كتيني في ورقز اش هاد تفكا تكون كاتي روتين. وين راهم les crevettes تاوعي؟ لميا ها حياة ايام كيليزي ربي يحفظك لميا. اوكي كولا تحياتي للجميع دون استثناء. محمد ديكور. donc لميا حياة معرفة خير ان شاء الله ان شاء الله. ça fait pas longtemps je rentrais à la maison. كيفاش؟ ماشي زي كي ديك متسخر لا ماما كي فاهمه كتدينا تسمى تشوفي فيا انا كل ولا كيفاه منين نجيبهم انا. وديك شمال دندك voilà costume يعطيك غمه. اسمح لي خويا محمد نمدلك costume زرق بلا تبهدايل. القفطان اللي القفطان اللي خمطو c'est vrai. ما كل يجي عندنا بلك يا قاس فكرة قفطان voilà costume voilà نمدلك ال costume الازرق باش هكذا تكشم دور كليا وتابوني ضالي chaîne نظن ان شاء الله. ايام كريدي ان شاء الله ما تندميش في في معرفتي لامية ان شاء الله. يانيس يونس ايوا شو تاع سكر طيب ماشي ثورة يانيس نفس فرحتي نالو. اوكي روح تهكار يانيس يونس الزول الزولة يانيس يونس مرحبا يسم. روتين اتصا comme d'habitude. روتين دخلت عندك مثقا كريزي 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 مثقا دخلت عندك يا روتين كتدينا روتين ديما تلصى toujours. ميرسي كريزي. شكرا أختي، شكرا كاتي، متمنياتي لكم بالتوفيق جميعا. شكرا مرة أخرى. اكتشف من بعد يقد السير دابور. أوكي هيك السير ها لا من داخل إيه من بعد تدمر خصيات داكور وي تعطى فيها ها هكني تدمر ديريكتومون سيسينا. روتين ديري لايفات شحال يقول تخدمي روتين ال live justement normalement تخدم شوية live ولكن مالك غرس. ازول في اللام روتين اف la vidéo de تلي تلي. محمد انت انسان طيب ربي يحفظك ان شاء الله. قولي حياة اختك من la crise. oui كريزي mais pas aujourd'hui اي غالا روتين خمنا ديونا live انك شمك غورم كتدينا يعني ma chérie ازول في اللام. في امان الله وحفظه محمد. في امان الله. les Kabyles à Londres مينا ازول في لون مرة ازول يا سيما يعني ازول ازول مينا. ميرسي يانيس. يانيس يونس salut. كل خاصنا الملح الطعام فهمتي. صغيرة صغيرة ما كانت ملح الطعام. Voilà, je la vidéo que tu as fait dans ton jardin. Que tu as fait dans ton... dommage يظلي والله ما استوفى داين سكمي بضا غالا ميتمدي ثم يقيم غالا ياكلي donc mais mon portable طيف غالا sinon باقي تيدخل معايا فيديو سيخ mais بصح وياش الوقت كنقارن الوقت نقول كاع تفغت فيلمي غير صروح غطس الوقت donc c'est pour ça فيلمي juste كساد كان نتزوج راسي ام ثاني يورك لي جوري ديو تيد فيلمي mais بصح والله ما الا وقت donc نخدموك شغل غادي ن profiter l'occasion غير اللي ذي الجمعة دانوك ولاش donc نخدم دوك شغلنا c'est pour ça و ستوفا غالا. واه عارفه ما فهمتيش بلا تبهدل فوتيها كولا دبري راسك كيفاش ترقدي هذاك فهمتي. OK OK كاتي les Kabyles à Londres ازوليس les Kabyles à Paris مهلا ça va mais بعد اللوبيا بعد الضيون direct قاسي يا خاصني سيدي تروح نطل عرجي دقيقة دقيقة ميمي كان دقيقة. هزو Kabyles à Londres لندن هزو الفلام كاتي اختي كولا معليش كاتي اختي كولا معليش. عندما يكون هناك خطأ فلا تستعجل التصحيح لأنه قد تكون أنت المخطئ. خويا ما فهمت ولا حنا نقصرو خويا. قلت خطاش كيفاش نقول كيسين غا عرفت عرفت كي تفهم تقبل كنت غا عرفت. من بعد avant قرات la clé القفطان ومن بعد حبيت نقول سوسن حبيت نقول نمدلو قفطان ومن بعد تفكرت بلي كنت يا راجل ومن بعد قلت ما لازمش نمدلو قفطان كيفاش يقولوا له. من بعد صحوا لي قالوا لي costume costume لا costume كيفاش يقولوا له. voilà هذا ما كان خويا محمد ما راناش نضحكوا عليك ولا donc على الهضرة اللي قلتها انا. لا ماشي على هذا الشكل إيه فران كاين hors sujet إيه هو فهم غالا. بغيتي نروح أخي محمد أنت جزائري. وقيل زعف خويا محمد نغ الأخ محمد. لا ما راحش يزعف يبان ناس ملاح ويا غادي شد لنا يعني غيسالفو parce que الحاجة هذا نهضر normal donc غير je فوالا كيفاش tellement تقرا les messages تاع زعما غير هاد الحاجة هي قالت دغا وفق غير هدايا qualité je pense عن تروح ريتين تروح نورا تروح ام والي تروح كريزي تروح لميا. راني بصح OK صب ديه صب مثل داك ثاني شوية. Non, pas encore. Coca-Cola. les abonnés تصنصف لي كاتيني تسنى شكيون تو شحال حوايج مليح لوزة هي اللوز فاش تغير شغل شغل Ah bon. كابيلا لندن مازال البركة شوية. Elle une femme kabyle à Paris حتى الصح حتى صافي يعني شوية. إذا كان سوء تفاهم ما فيها والو على هي زعف. والله ما زال شو déjà إلا أما ذا برا تعاود les commentaires mais parce que ولي غير دهني وبالك سورة في la clinique كينيا خطا كيس نسمى بري ارقام ما فاهم النظام وداري غير دهني الناس ازول فلاون ازول تشكني normal ازول فلاون ها ازول فلاون c'est pas grave. انا ما فهمش واش كاين والله العظيم كريزي ما فهمها ما مدينا الفيق فهم voilà اقسم بالله. ها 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 افكي قاتل ميام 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 امس اش هذا ميام ميام يعني فهمت واش كاين والله والله ما ملكيني ما فهمه. ازول قال ازول pour toi mon fils الى ازول même انت تسايانيس الى ازول الى ازول يانيس نينا الى انت تسايانيس سميتي تسايوني يعني ولا يونس كيف مقيد كاع مقيد ما كيف التمرين لينا ياكل طلع ويحرج. يانيس bisous mon fils يقرا bisous ينس bisous ينس تاير ينس الزول خرصو. اي والله يا ليا كولا. OK OK اش هضرة تاع تشاب يدفكا يدفكا من سائل اش سنتيني اللي شا زابونينو ويلي dommage فقال normalement سخدمة silencieux باش يديك تشميلة voilà. Oui, Yanis, Athènes, à Paris, Younis, il est là avec moi. قال يانيس عندي فرنسا عندي باري يونس هنا الغرس الناس وين كاين بغي يوضح فرنسي ناس الناس كعهر شوف كعهر شوف حمية عفان هوني قال كعهر حمية الفرنسي dommage dommage يعني تا هذيك الجزائر sinon بحرج الناس بحرج كاين ناس كولا جازو اليومين ولا مازال جازو كولا. انت وين في بلاد القبائل؟ انا من بلي دواله من تيزي وزو نسمك بوث الدواله ايناس نسمك تموت نمعطو بالوناس ايناس تسمى بالوناس يا ناس اش يخدم ستا شونتور ما بالوناس يا خسارين. طيب يا يانيس تمام تيزان باي كابيل الناس كينيا القبائليه تاع الصح مزيان. اي والله c'est bien يانيس. اش c'est bien روتين هي قصة اللي غير عرف ماشي اللي حاجة اللي لا كوية قال لي غير عرف كابين صح مع طول قلبي نموت عليه. رانا الجيران مع كنت دار في مع تبلونس donc قياكيو في la commune. خيار الناس الله يبارك تحفظس ثناس لي ذا مازيغ oui justement يسن تقبايل يسن طارمي ثعرف في تاع زيت et pourtant يسن mais بصح يكرهيت. ربي يحفظه ان شاء الله. الناس ان شاء الله قرا يا ذي ثعرف mais ما روح غا فرنسا خطا ذي نهضر كان français. انا عربية وبابا ويما قبايل. اي صافي تكرد دينا كوعرفين c'est pour ça تهضر تعرف puisque يما ما كنت ذا دي قبايل donc automatiquement كيم تقبايل تقرا انا عربية كيميني قبايليه وتنصلتي عند العرب. صحيت يا يانيس خليك الناس الناس لا يانيس يحم لا مو يا غاسي ثاه ويا جددي حموضه ثاني تفكات. يتقعد يتقرا روتينا دا صغور كسمع دا en vacances الناس ان شاء الله ان شاء الله الناس تروح القوري نسوي les enfants هنا خطرهم français كان يهضرون الناس معنا ويتشكولا الناس ويتشكويا ايناس ايناس تسحال روتين تم قلت لماما الناس ويتشكو ايناس صحة عربوشه ماشي عربوشه non non puisque même هاو غصب القراية donc تقبايل انت اللي عرفتي روحك. يبا روتينا ود الكروفات روي في اللام لم يلامو رجعت معاكم نتمتو غايد لم يلامو نسيا سيما نسيا اللي عربو باكولا حياة كيفاش هذه دقيقة. سناغ قبيلي مش ماشي طوح كان لم يلاموها ها avec plaisir يانيس. انا نداوي شكويا يا روتين d'accord يا نيس روتين d'accord. لميا انا القرمود ديالي طاير تفهمي تحصلي ها ها. OK يا كاتي نبداو les crevettes والعرب واش بيهم ما بيهم والو خاطر juste سين غادي exprimer bien ما قيم غادي غادي يسن c'est tout sinon ناس كيفهم كيفنا كيفهم نحن بشر. chocolat routine kabyle. Tu vas nous préparer quoi demain comme recette? انتي باين تحبي تاكلي تخلص نص طريق المكورة. كولا double face دار ذا دار ذا دا القبايل دا العرب. يا اخي كي كاتب قال معتوب. انا ثاني في السطح كولا. صبت سي السطح تخاف انا غير السطح تنزيها من ورا تحلب البقرة في السطح، انتي في السطح، ام والي راهي مريضة في السطح. صبت نشدوك سي السطح. كوبي لايف تعطي غير يعني سيقرا يقرا لوزا دونك يقيا هز تفكا يعني سريج تفكا كسكس. نتهوى شوية. هيا مثل الهواء نقي ذاك normalement كم déranger راه الهواء نقي. انا احلب الناقة. oui صح pour qu'ils ont des grands yeux normalement. هايما comme moi انا عينيا كبار كساغ. روحها ما روحها يسولد خويا. okay انا سنديني نورا des grands yeux normal. okay روتين ادرجو كابيلا لندر صراح لا حول ولا قوة الا بالله. لماذا يا كريزي؟ نقي استغفر الله لا حول ولا قوة إلا بالله سبحان الله العظيم. نورا لهانت كان oui بصح الي نورا اش كي تسنى نورا تاجور كي كنت دارت la réponse اك نسكي دي فغا voilà les Kabyles à Londres أقليدة إيه bien. نزيد شوية. لا سورة البقرة خير تسنايك تكسل l'angoisse. سورة البقرة تكس l'angoisse donc تنقيا. نزيد شوية نقراو سورة الملك هنا. قرات فهنا فاهمة تقلقي بزاف يا كريزي. مينا وين في لندن؟ إمنسي ثورا oui داير هنا تشتكي كود تشني منسي ثود يوض ذات السنداني كافي obligé obligé نحبس داكيا هاد l'équipe تاع مزوالوت صح. سورة البقرة خير وخير voilà. انا كي نتقلقنا نحس روحي ماشي مليحة نشعل سورة البقرة donc تنحي l'angoisse تخرج الطاقة السلبية كما يقولوا. West London تيرو تنعط شوية en anglais كي نحفظ شوية l'anglais. oui كاتي mieux donc نعرف ديك les mots en anglais. كريزيس l'anglais زنزيتي خويا محمد. ايوا الطاقة السلبية كلها والله العظيم يومين كيف طفيه الساقيه الساقي واش كلشي يديه وانا تخدم ديك ديك غير mais بونسي شغيني خمر يظلي نهار كامل يقيم غير. I am in the east. ويسناق تيسي سناق شي طاح l'anglais داير سمي قراو لا حتى شي ختني الصغر ثمينة شطح l'anglais من بعد غير ساعة مقريضة بلغاديسيون إلا هذا الشيخ يطفى بري شوية كان لاشي غير باقي ديال الساعة بورتي دو بيان. ما نحبش اللغات، نحب العربية بركت عليا. non والله ما زرعت زرعت حمية l'anglais، حمية l'anglais. Mais صارفت شوية. هبجو يا نيس دقيقة كان. OK لا ماشي سلبية كولا منها. non ذا كوايي غير اللي toute la journée دي شغل donc c'est pour ça ديك ديك هاكا الساكي اين الشيف ودي الله يدعونا وذاك طالب صيك البطاطا نورا ساكي كي ديك ديك يا عظمي نورا اشو اذا كد لها تبقى الشفوعة explique l'anglais Kabyle Londres. واش تعرفي كولا عطاك كيف هيا ما donkey نا crazy هيا ما donkey وقي وقيا وقفت تغالى come here come here لتنث نوال بريطانيا come here تحفظي سيدي بسيين come here you are beautiful. سنة شطحنا السنغال لا يقسنا وقد غدي نوض على سنيني مطفيت والله مسكين يا لهوي على كلمة السنغال ديني عجز السما عجز السما واش نزهر القضية سنة والله وانت حتى تاع l'anglais كولا زوري زوري غير من ال donkey زعما حاشاكم هيا الكذي ماني ودلها هيا من ال donkey زيكني غنسايو الشيخ وين فيها الحاجة سيني نيد ايام ال donkey voilà bravo كولا نا غادي Kabyle Londres زرا بلي ال donkey راه حاشاكم donc سميتها الشيخ نيا مدو في ضاي حاجة اكي بوسد راهي من donkey donc وكي هو فاسيل موخي تيرمو تيرمو يرقم انا غيس نستخدم ثقص donc تفاحي ميتا شيخ تني طفن ديال السهم فيها هاكي تهضريها خير من العربية. نو كيعرف فليا نو كيعرف فليا كاتي moi hier très fatiguée aujourd'hui ça va mieux الحمد لله الحمد لله سكت كده ça va هيكسك ديك قد ديك غاساكيا c'est normal c'est normal زعما سكت كده كي مينا ها ها تجملتي وعيون خدمة غاس تجملتي وعيون يا حاشاكم زعما هي يقادني حاشاكم وعيون مسكين يبنى la Kabylie في ذوك الدوني تا وعيون الحيوان من الحيوانات نيرنا شو كنقرا حالكم donc خماس تجميل تاعي بغيو دي la chaîne دي la page فيسبوك انا بوختي سوا سوا فيلمير دوك انا نطق غادي نحبسها تسقوا ذا اكريزي واه اواه بالك تقولي حاجة اخرى خاطر داين سوس مغاكو هي s'appelle en kabyle الزيله justement كاين كاين ديال la vidéo خو قاس كاع تعاود ليا طبعا اوا يسين ديني غاغيو غاغيو يا باينة دوال كنزيف نيك السن قبايل يبهدل ليا مين كوني ذاكي نقرا صغارنا اغيوي اغيوي اغيول خاطر كوني ذاكي الجهة ناسيه غير نهضر donc اغيوي حاشاكم voilà لانو كذا يسقى الزيله voilà مازيغ لها non chaque région تهضر donc كون يقرا ما كاكيا كون نقرا كاكيا donc كل يوم نمشي هدار كل يوم تقبايلي شي ساكن قارا لأن تسليمو ماشي كيف كيف نغاكو زوان لأن كلا كيف كيف donc ما دمت مي وكل كيجي donc هكا غادي نتسمي كل كاع نحفظ غادي نترفد الهضر كل ويدا كيف كيف قيسي تدار ثالثة par exemple انا راه كتزوجة كيني وفي غدا طاسي مسيان ونستخدم على غيرنا ام طعام سكسو سكسو داك فنقرا سكسو كنا نقرا طعام donc طاسي مسيان خلف خاصها كذا القضية الكل. Moi, je parle juste kabyle, français, un peu l'arabe. صافي تهضر تقبايل رومي تعرف خط شوية. Non, juste pour éviter ce moche mot entre les amis. OK. باينة نحبسوك. ناغيو زينة لمقران لطف انجليزي زيرو. ما فهمتش شو دوري هذه كابيلا لاندو نو اغيول ذاتو طاح صافي اغيول مشطوح زيلة لمقران ثانية اش تميم اطو انا ثورة ثورة ستينا باي باي يلا زيانيس. Mes enfants parlent anglais. Va profiter l'occasion. تبروفيتي l'occasion تحفظ يعني كمية مشطوحة. donc تحفظ تحفظ شوية كنت tes enfants. très bien روتين. بصح ما تقولوهاش كولا زعما آلة هيا. voilà نكوني ما ديني غير آلة تبقى غير آلة هيا. ما ديني داني إفلفل كونوي أمشي تقام إفلفل نكوني إفيفي نكوني لا لا نوي كذا يهضر نورا نورا واشمس لا أقيا كيوت لا ريجيون لا نوي كذا يهضر نسلا نوي كذا يهضر نسيا voilà. Les enfants ils apprennent à l'école. إيه ما تحفظ ندير لاكويا دوح نسخن ما دوح نسخن تحفظ يلسن ينها نهار ينها تيها l'anglais كوني ذاكي زيك تقانا هذه ال primaire تقانا هذه ال primaire سولا هنا سوق ساقلاني كاع هنا رانتي دير ال primaire عجوز سمع انا نروح درك قريب ما يقراو علينا الفاتحة تاني بسلامه كل روتين kabyle ومن بعد كولا. OK كاتي باي باي اخلايا ثويا نك هدراس لا voilà نورا تهدر لا نكيني هدراسيه voilà. OK كاتي يلا من بعد ان شاء الله. استغفر الله يا ربي كاش واحد هدر معاك. يقراو علينا الفاتحة تاني بسلامكم. اش بيكم مثل الدرا انت راه يبدا استغفر الله. Ok, c'est bien. Ah, Akati, moi aussi, j'ai fait tout le jour. دابا شوية وقت دينير باي باي سنفكر بدخل ولا شخطاز كذغران. يا خبي وعلاش حبستو يا البنات؟ اي غار OK كولا moi c'est les vacances نكوني مزايا كات اسمي ما سقا كاتي نكوني مزايا روتين كوني c'est la période des examens صافي يا قياض هادشي قلتي وقت نتصلي سكا عينو كلها زداف. OK يا ساقيه OK هاتو لازم تديني article تنيضن هذيك التنيغن ان شاء الله نجيك تدي لهنا live ويا انا فيديو نيضن ان شاء الله. صحيت ايمي تكشم بصار غوريان صحيت ايمي دولاب صحيت ايمي تنقص هكا شوية اي سمح الوقد يزعفن سنينيغ سمح سمح ماشي exprès ادينيغ ثاني مير تنقرات live نيضن ان شاء الله. في الامان bye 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 les كابيلا لاندر روتين كريزي لاميا كاتي ام والي نورا يانيس يونس وكذا ديال انا live كي محمد او نديني غوك ثاني مير تنقرات او نديني صحيت تص جا كنتي لهنا في الامان bye bye ان شاء الله. صح لا لا normal نقصد كان ما نغيبو السماح سمحت انا الى غلطنا تقصاري د القصار donc ونديني